هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی۔ مل کے صلوات پڑھو آل محمد دی عزت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ رسول اکرم دا فرمان ہے، بندہ فشار قبر توں محفوظ رہسی جیڑھا ساݙی ذات تے باز بلند صلوات۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حق یا علی، ناصر انبیاء دا نعرہ ہے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ علی بادشاہ دعا ہے۔ مالک اللہ تہاݙا ٹرایا ساݙی ڈیوٹی، بانیان خان صاحبان دا صف عزا 12واں بادشاہ قبول فرمائے۔ سجاد حسین خان صاحب نوں مالک مکمل صحت عطا فرماوے، انہاں بچیاں دی، بھائیاں دی مالک زندگی دراز فرماوے۔ تہاݙا ہر قدم، ہر آنسو میری مرشدزادی قبول فرمائے۔ عرض قبلہ ضروری نہیں مجمع ڈھیر ہوون تو حسین دیاں مجلساں ہوندیاں۔ ذکر اچ کلا نہیں آندا، 70,000 ملائکاں دا ہے حسین دی مجلس۔ ہر مومن دے پاسے نال میرا چوتھا امام آ بہندا ہے۔ جݙاں کوئی مومن بے پرواہی کرے، باقر دے بابے دی رت ودھ پمدی ہے، رو تے آہدن تو ݙٹھا جو نہ میرا اکبر کیݙا سوہݨا۔ ذکر اچ بابا ہر بندہ نہیں آندا، ہر بندے دا آوݨا اتھے پسند نہیں۔ ذکر اچ بندہ او آندا ہے جیڑھا آل محمد نوں چنڳا لڳدا۔ زبان اوہا ٻولیندی ہے جیندا ٻولݨ آل محمد نوں چنڳا لڳدا ہے۔ اکھیں اوہے روندیاں ہن جنہاں نوں پتہ ہے علی دی اولاد بے موسمی اجڑی۔ بادشاہاں دی مجلس دی کوئی ایݙی وݙی عظمت ہے۔ اے کوئی دربار ایݙا وݙا ہے، اتھے جیہو جہی نیت کوئی لائے تے آندا ہے، اوہدی نیت دے مطابق اجر ملدا ہے۔ مقام بابا منگݨ تے پنݨ دا، سخی ایݙے وݙے ہن، نیت پسند آ ونڄے۔ آؤ بسم اللہ۔ سارے اختیار چا ݙیندے ہن، کوئی مٹی دی جنت بݨائی ٻیٹھا ہے، کوئی ابھرݨ نہیں ݙیندا، کوئی لہݨ والے نوں روکی کھلا ہے، اڄ لہہ ڳیوں، کل چڑھݨ دی کوشش نہ کریں، مینوں سنڄاݨ، میں علی دا غلام۔ نیت چنڳی ہووے، نہیں پچھدے کتھوں آیا ہیں، ݙینہہ آیا ہیں، راتیں آیا ہیں، سویرے آیا ہیں، لیٹ آیا ہیں۔ جیڑھا ساجھرے آوے سلیمان چا بݨیندے ہن، جیڑھا راتیں آوے اونوں حر چا بݨیندے ہن۔ ٻولو یار، جیڑھے ذکر ٻولیندے ہو۔ دربار بابا منگݨ تے پنݨ دا۔ مجلس حسین اچ بندہ کم از کم اس رنگ اچ آوے، جݙاں مجلس اچ اٹھیوے حسین دی ماں دعا کر کے ٹورے۔ آکھے تیرا ایئں حق بݨدا ہے جیویں میرے مظلوم دے صف عزا تے آنا۔ ہک مومن مینوں حکم ݙتا ہے، ہک فرمائش کیتی، آکھے اگر نہ پڑھسیں تو میں لاہور والی سائیڈ نوں گلہ ݙے آساں۔ بھائی قمر عباس، اے قبر حسین ہے، قسماں میں چائیاں کدی نہیں، مجلس وچ موجود ہوسی۔ میرا کجھ رخ ہور ہئی چاچا محمد بخش، لیکن میں اوندے اوں ݙر توں، گلے توں میں پڑھنا چاہنا۔ ہر عید تے ہر کوئی خوش ہوندا ہے، کائی عید نہیں راس اساکوں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل عبا کوں۔ توں سمجھ ڳیا جو کجھ میں پڑھنا چاہنا۔ لمبی مجلس ہی میں نہیں پڑھنی، پورا مضمون ہی میں نہیں پڑھنا بھائی جان۔ میں ݙو چار جملے پڑھݨن۔ چلو حکم دی تعمیل ہو ونڄے۔ سئیں نوکر ہاں۔ بسم اللہ۔ ہر عید تے ہر کوئی خوش ہوندا ہے، کئی عید نہیں راس اساکوں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل عبا کوں۔ پہلی عید تے عالیہ روندی رہی ہے، ڳل لا عباس بھرا کوں۔ ݙوجھی عید تے پتر رقیہ دے رہ ݙیندے ہکلاں ماء کوں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، پتر جیوݨیں۔ جی بابا نوکر ہاں، اپݨے آپ نوں تھوڑا نہ سمجھیں۔ سئیں نوکر ہاں، جوانی ہووی، کوئی پتر دی حیاتی ہووی۔ ݙو چار جملے پڑھݨا چاہناں۔ سرکار امیر مسلم دی بھائی جان تیاری دے۔ کہ شہزادے میرے سردار نال ٹرے کیویں، ماء ٹورے کیویں۔ بزرگ تے مقدمین ذاکر پڑھدے آئن۔ شعبان دے پہلے ہفتے حسین مکہ دی سرزمین تے ڈیرے لائے۔ روندے ہوئے بھیݨ دے حجرے چ آئے، علی دی دھی مٹی چھوڑی ہے، بھرا دے پاسے ویکھ تے آہدی، اڄ مڑ جو ودا رونا ہے، میں تیرے رووݨ واسطے ماء دی قبر چھوڑ آئی ہاں۔ میرے لفظاں دے نال آویں، تیری مکاݨ ہو ویسی۔ جیڑھا بندہ پن تے آیا بیٹھا ہے، شالا توں وسدا رہیں۔ میں تاں تیرے رووݨ واسطے ماء دی قبر چھوڑ آئی ہاں۔ بھیݨ، لوگ حج نہیں پڑھݨ ݙیندے، حسین حج پڑھ ڳئن، بھیݨ انکار کوئی نہیں، حج پڑھاں تاں محشر تائیں حاجی مریندے رہسن۔ بی بی آہدی ہے، حاجیاں دا احساس ہے، مکہ چھوڑ، اپݨا وکھرا کوئی کعبہ ونڄ بݨیندے ہیں، دیوار دا انتظام توں کریں، چھت واسطے چادر میں ݙیساں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، پتر جیوݨیں، ویڑھے وسدے رہویں، جوانی ہووی، چھت واسطے چادر، چاچا دعا کریسو، بزرگ ذاکرو، چھت واسطے چادر میں ݙیساں۔ بھیݨ میری مجبوری ہے، میرے نانے نال میرا ہک بابا علی آہی، اوندی کائنات تے تک ناہی پوندی۔ میرے نال چار علی ہن، میݙے اکٹھے کربلا لڳے ڳئے، نہ 10 محرم دا واقعہ ہووݨ ݙیسن، نہ میری شہادت، نہ تینوں شام ونڄݨ ݙیسن، نہ میرے نانے دا دین بچسی۔ بی بی آہدی ہے، تعارف کرا، کیڑھا کیڑھا علی؟ سید آہدا، میرا محمد حنفیہ علی، میرا مسلم علی، میرا عباس علی۔ بھیݨ دا سر چم تے فرمیندن، سچ پچھنی تاں گھٹ میرا سجاد ہی کوئی نہیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، شالا توں وسدا رہیں۔ بی بی آہدی ہے، نہ گھبرا، مشورہ میں ݙینی ہاں۔ من توں، مقصد ہی کامیاب ہو ویسیں۔ محمد حنفیہ نوں وطن بھیج، نانے دا روضہ کلھا ہے، بیمار دھی وطن تے چھوڑ آیا ہے، زمانہ دشمن ہے۔ مسلم نوں کوفہ چ بھیج، کوفیاں دا 18000 خط آیا پیا ہے، اپݨا وکیل تے سفیر بݨا تے۔ ہک دی ضامن میں ہاں، ٻئے دا ضامن توں پئے ونڄ۔ حسین آہدے، توں کیندی ضامن ہے؟ رو تے آہدی ہے، میں اوندی ضامن ہاں جیندے آواز تے مینوں نندر امدی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اوندی ضامن ہاں جیندے آواز تے مینوں نندر امدی ہے۔ حسین آہدے، ضمانت اوندی چاہیے ہی جیں رستے چھوڑ ونڄݨا ہے۔ بی بی آہدی ہے، 10 محرم تائیں میرا پردہ ڄاݨے، میرا علم آلا بھرا ڄاݨے۔ چاچا، بھیݨ دی صلاح کوئی ایݙی وݙی پسند آئی سی۔ محمد حنفیہ کول آ کھلن، ویر، تیں وطن ونڄݨا ہے۔ کیوں بھڄینا ہے؟ نانے دا روضہ کلھا ہے، بیمار دھی وطن تے چھوڑ آیاں، زمانہ دشمن ہے۔ تساں کن ونڄݨا ہے؟ شبیر آہدے، میں ونڄݨا ہے کربلا۔ کیا کرݨا ہے؟ غریب آہدے، میں کرݨی اکبر دی شادی۔ بھائی یاز خان جیݙا بہادر ہئی، بھرا دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مرضی دا مالک ہے، پردیس اچ اکبر دی شادی ہووے، حنفیہ جیہا چاچا وطن ول ونڄے۔ سید آہدے، ڈھیر نہ روا، میری مجبوری ہے، برات نال مرد تھوڑے ونڄݨے ہن۔ وسدا رہیں، مستوراں ڈھیر ونڄݨیاں ہن۔ آہا ہا ہا ہا، شالا توں وسدا رہیں۔ بھرا کوں ٹور کے مسلم کول آ کھلن۔ ویر، توں کوفے ونڄݨا ہے، کلھا، جوڑی پتراں دی نال لئی ونڄ۔ آہدے، ناراض نہ ہووے تاں تہانوں بچپن دی کہاݨی یاد ݙیواواں۔ تہاݙا ہی بچپن ہئی، میرا ہی بچپن ہئی، تیرے نانے دا وسدا ویلا ہئی، مدینے دا منبر ہئی۔ تیرے نانے کول سݨیا ہم کربلا دے شہید دا مقام ہر شہید نالوں ڈھیر ہووݨا ہے۔ میری نیت ہئی میں تہاݙے قدماں شہید ہو ونڄاں۔ بھرا دا منہ چم تے فرمیندن، مسلم، تیری نیت جڑ ڳئی ہے تاں میں اکبر دا غریب بابا دعا پیا کرینداں۔ ہاشمیاں چوں پہلا شہید توں ہوسیں، شہادت کوفے ہوسی، شمار کربلا دے شہیداں چ ہوسیں۔ توں ساری زندگی امیر مسلم سݙیسیں، میں ساری زندگی غریب حسین۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی بابا نوکر ہاں، شالا توں وسدا رہیں۔ میں ساری زندگی غریب حسین۔ اتھے جتھے عباس دی بھیݨ ٻیٹھی ہئی، میرے پتراں دی تیاری کرا، سردار تیرے جو چھی پتر ہن۔ کیڑھی جوڑی دی تیاری کراواں؟ سید آہدے، اس جوڑی دی تیاری کرا جیڑھی تیرے بغیر سمدی نہیں۔ ہائے، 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 تیری اپݨی مرضی ہے، تیرا اپݨا مزاج ہے۔ اس جوڑی دی تیاری کرا جیڑھی تیرے بغیر سمدی نہیں۔ پتراں دی تیاری کریندی رہی تے آہدی رہی، ماں نوں جیندا کوئی نہیں ملݨا۔ بھائی قمر عباس، شہزادے آہدے، اماں اڳے ہی تیاری کریندی آئی۔ اڄ عجیب رنگ آئی۔ وݙا آہدے پہلے میریاں چوٹیاں دھوائیاں، چھوٹا آہدے مڑ میریاں دھوائیاں۔ مسلم کوں سݙ تے وݙے پتر دے ڳل اچ ٻاہیں پا تے آہدی ہے، پیو دے سامݨے چولا لہا۔ سوکڑ آلیو، شہزادے چولا لہا لئیے، پا لئیے۔ چاچا مطمئن ہو ڳئی ہے، اینوں پاوݨ دا ݙا ہی آندا ہے، لہاوݨ دا ݙا ہی آندا ہے۔ چھوٹے پتر دے ڳل اچ ٻاہیں پا تے آہدی ہے، ابراہیم، پیو دے سامݨے چولا لہا۔ شہزادے وݙی کوشش کیتی ہے، جݙاں چولا نہیں لتھا، قدماں تے جھڑ پئی، آہدی ہے، سوچ تے گھن ونڄ، اینوں چولے لہاوݨ دا ݙا نہیں آندا۔ جلدی ولیں، اڳوں عید آئی کھڑی ہے، عید تے ٻچڑے ملاویں، انہاں ماواں دیاں عیداں نہیں آندیاں، جنہاں دے ٻچڑے۔ کر لے یار ماتم، زندگی دا کوئی پتہ نہیں۔ 14 رمضان کوں ٹرین، میرے سامݨے بزرگ ذاکر تشریف فرما ہن، 5 شوال کوں کوفہ دی سرزمین تے پہنچن۔ سوال کرو خیرات حسین، اتنا سفر نائی، اتنا مسلم دا وقت لڳا ہے۔ مخدوم صاحب جیڑھے مسلم دے سنگتیاں ہن نا، خان صاحب اتنے کم سن ہن، کہیں لے وݙا آہدا ہئی بابا میں تھک پیاں۔ اونوں آسرا ݙیوے ہا، چھوٹا آہدا ہئی بابا میرے پیراں تے ورم آ ڳئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، ہتھ نہ ٻنھو، میں نوکر ہاں۔ 30,000 توں 90,000 بندہ لکھا نے، انہاں مسلم دے ہتھ تے حسین دی بیعت کیتی ہے۔ پچھے باجماعت نماز پڑھی نے۔ ابن زیاد کمینے تے کرو لعنت۔ اس اعلان کرائے مسلم دا قتل ثواب ہے۔ فوجاں دوڑ ڳئیاں۔ 7 ذی الحج دی مغرب دی نماز پڑھائی نے، مڑ تے ݙٹھا نے تاں ترائے بندے بچ ڳئے ہن۔ ہک ہانی تے ݙو ٻچڑے۔ جݙاں 8 آلے دیہاڑے ہانی مارا ڳئے نا، مسلم سمجھا بچدا میں ہی نہیں۔ کوئی ایسا دروازہ تلاش کرا، میری جوڑی بچ ونڄے ہا۔ جھولی دراز کر پیا، جیڑھا پنݨ آیا ٻیٹھا ہے، شالا توں وسدا رہیں۔ کوئی ایسا دروازہ، جی نوکر ہاں بابا، ایسا دروازہ تلاش کراں، میری جوڑی بچ ونڄے ہا۔ سݨدے رہندے ہو، قاضی دے در تے گھن آئے۔ اینوں قاضی بݨاوݨ والا میرا آقا علی آئی۔ اے جنگ صفین دا دوست آئی امیر مسلم دا۔ ٹردی واری پچھیس، آقا کوئی حکم ہے تاں کرو۔ مولا فرمائے، میں منگݨ آلیاں چوں نہیں، ہکو سوال کرینداں، جݙاں تیرے دروازے تے کوئی سوالی آوے، ݙینہاں آوے، راتی آوے، کلھا نہ ہووے، جوڑی پتراں دی نال ہووس، خالی نہ ولاویں، متاں کوئی رل ہویا سید ہووے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بسم اللہ، متاں کوئی رل ہویا سید ہووے۔ پتر چائے نے، ادھ رات ڈھلدی پئی آئی، قاضی دے در تے آ تے رک ڳئے۔ مکانی لوگو، پہلے میں ہک دعا منگناں، سارے مومن رل تے آمین آکھو۔ ہر نماز اچ، ہر مجلس اچ دعا منگی کر، شالا کہیں شریف تے ایہو جیہا ویلا نہ آوے۔ دشمن دا شہر ہے، ݙو پتر نال ہن، وس لڳدا کوئی نہیں، بھیݨ تے بھرا دا وکیل ہے۔ قاضی دے در تے آ کھلا ہے، ادھ رات ڈھلدی پئی آئی، دھکا باب کیتس۔ اے قبر حسین ہے، ایݙے اوکھے جملے میں پڑھدا پیاں۔ بھائی جان، انہاں جملیاں تے میں مومناں نوں تڑپدا ݙٹھا ہے۔ جلسے مجلساں خان جی میں مکدیاں ݙٹھیاں۔ جیڑھے جملے میں پڑھݨ لڳاں، ہتھ چھوڑ چا، جھولی دراز کر چا، پتر کیوں کوئی نہیں تاں پتر منگ گھنے۔ بڑے اوکھے جملے پڑھݨ لڳاں۔ قاضی دے در تے آ کھلے، دھکا باب کیتا نے، قاضی در تے مسلم تے دید پئی ہے، دروازہ بند کرݨ لڳا۔ ہائے ہائے۔ اچا رونئی، بھیݨ تے بھرا دا وکیل۔ سید آہدے، قاضی در بند نہ کر، مینوں سنڄاݨ، میں مسلم ہاں۔ آقا ایں ویلے رات دا کن آئے؟ سید آہدے، پناہ منگݨ آیا۔ آہدے، اعلان نہیں او سݨیا، جیڑھا مسلم نوں پناہ ݙیسی، گھر جلا ݙیساں۔ اکھاں نہیں ساوݨ دے بدل بݨ ڳئے، رو تے آہدن، اللہ، میں کیݙا وݙا غریب ہاں۔ اللہ، میں بے وطن ہاں، اللہ، میں مسافر ہاں، اللہ، میں بھیݨ بھرا دا وکیل ہاں۔ تیاری کریں، تیاری کریں مکاݨ دی۔ اللہ، میں بھیݨ بھرا دا، ہتھ نہ ٻنھو، میں نوکر ہاں۔ اللہ، میں بھیݨ بھرا دا وکیل ہاں۔ قاضی، نوکر ہاں بابا۔ قاضی، مینوں پناہ نہ ݙے، میری جوڑی نوں پناہ ݙے۔ آہدے، نہ ݙے سڳدا، سرکاری ملازم ہاں، نوکری دا خطرہ ہے۔ سید آہدے، قاضی، میں نہیں آہدا جو میرے پتراں نوں سال ٹکا، 6 مہینے ٹکا، مہینے ٹکا، ݙیہاڑے ٹکا، ہفتے ٹکا، نہیں قاضی، احسان لا، 5 منٹاں واسطے گھر دا در لہا چا، انہاں کوں اندر لئی ونڄ، جݙاں سامݨے آلی ڳلی دا موڑ مڑ ونڄاں۔ سید آہدے، در کھولیں چا، اے ڄاݨے، انہاں دا اللہ ڄاݨے۔ کرو یار، ماتم کرو، آ جو ماتم دی خاطر ہو۔ شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔ 5 منٹاں واسطے گھر دا در لہا چا۔ جی ہتھ نہ بند، نوکر ہاں۔ 5 منٹاں واسطے گھر دا در لہا چا، اندر لئی ونڄ، جݙاں سامݨے والی ڳلی دا موڑ مڑ ونڄاں۔ در کھولیں چا، اے ڄاݨے، انہاں دا اللہ ڄاݨے، انہاں دیاں بھیݨیں ڄاݨن۔ آہدے نہ ٹکا سڳدا، وݙے دی عمر ہے بھائی جان 7 سال۔ پیو دی منت ویہدا رہیا ہے، قاضی دی بے پرواہی ویہدا رہیا ہے۔ پیو دے قدماں تے جھݨ پیا، ہتھ ٻدھ تے آہدا، ایݙیاں منتاں نہ کر، تیرے رلے کسݨ نوں تیار ہاں۔ سید آہدے ترلے ودا لینا متاں بچدے ہو۔ بابا، بابا، بابا۔ جملہ ایݙا وݙا پڑھݨ لڳا، جنہاں جملیاں تے مجلساں مک ڳئیاں۔ جیڑھا بندہ مکاوݨ دی خاطر ہے، نوکر ہاں بابا، ہتھ نہ ٻدھو۔ تیری زندگی دراز ہووے، آہدن ہاشمی خون ہے۔ مڑ تینوں مشورہ ݙینے آئے، سید آہدے دشمن دا شہر ہے، ادھ رات ڈھلدی پئی ہے۔ ایں ویلے رات دے کیڑھا مشورہ ݙیندے ہو؟ آہدن ڄاݨنے آئے توں پیو ہیں، اساں پتر ہیں۔ ساݙی محبت تینوں ٹرݨ نہیں ݙیندی، لیکن ایݙیاں منتاں نہ کر، توں اے ڳلی گھن ونڄ، اساں اے ڳلی گھن۔ سید آہدن اساں جیڑھا ہے، ساݙا اللہ ڄاݨے، ساݙیاں۔ بابا جی جوانی ہے، انشاءاللہ وسدا رہیں، بابے دے درجات بلند ہون۔ جی نوکر، اساں جیڑھا ہے، ساݙا اللہ ڄاݨے۔ پتراں نوں چا تے ٹر پئین، اللہ ڄاݨے اسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ ہوئی۔ زندگی دی پہلی تے آخری دعا منگی امیر مسلم۔ دعا دے ہتھ بلند کر تے آہدن، اللہ ٹھڈی ہوا چلایا، اللہ او میرے پتراں نوں نندر آ ونڄے۔ سوکڑ آلیو، مسلم دی دعا مستجاب ہوئی ہے۔ او مکاݨی لوگو، شہزادیاں نوں نندر آئی ہے۔ پہلے وݙے دیاں ٻاہیں ڳلے چوں کڈھیاں، مٹی تے سمایا۔ مڑ چھوٹے دیاں ٻاہیں ڳلے چوں کڈھیاں، وݙے دی کھٻی ٻانہہ تے چھوٹے دا سر رکھا، سڄی ٻانہہ پتر دے سینے تے ولائی۔ منہ چم تے آہدا، بیٹے خیال کریں، راتی پاݨی منگدئی۔ او میں ٹریا وینداں، میرے ٻچڑے دی۔ بابا، بابا، مکائی کھڑا بھائی، 1 منٹ میں ہور پڑھنا۔ جی بابا، جی نوکر ہاں، ٹریا۔ بھائی جان ٹر پئین، جݙاں ستاں قدم تے ڳئین، مٹی تے جھڑ پئین۔ انج ہے جیویں جھڳ دا پاݨی آندا ہے، منہ چم تے آہدے، بیٹے نوں، بھیݨیں مر ڳئی ہوسے۔ میں تیرا مہمان ہاں، حسین دا ذاکر ہاں، ہتھ ٻدھی کھڑا۔ ایرا ہݨ کربلا شام نہ ونڄ سڳے، لاہور دور کوئی نہیں۔ آندی پئی ہے ذی الحج آلی عید۔